دراباتے شرفداریں چاروکاں و شب کے میں بلوچی مراگش بام شبینا میں مرچی سرحالیں بلوچیا لفظاں کی نقدکاری نوشتہ و خیال شرف شادے گاؤں منت و مہربانی چا گومازی ادبی مجلس نیمگا دراؤ کے تاکبند گسے دے گے نقد یکاری ساچشتے عیب و نزوریاں پدر کنگو لفظاں کے قدر و کیلواں نشون دے گے دومی و مستریں کار ساچشتے شہار و شائگانی زور و توان و آئیتہا چیر و پوشیدگیں جوہراں شوہاز کنگو لسوانوں کا سر کنگے گو ہمیں دوئے کارا نگدکار ساچشتے قد و بالا گشینی ساچشتکارا سوجدن تو وانو کے لفظاں کی تربیتہ کا نگدکار مدام ساچشتے چار ٹپا سا گو یک لیکئیا کنا پمشکا تاریخی سوانہی تنقیدہ وگرداں ساختیاتی تنقیدہ درا صدانی حسابہ نقدی لیکا گشینک بیتگا نقدکارانی دو تہرباں یکی ہما کے گشیں تگیں لیکانی ردا گو میان استمانی نقدکارانی مثالاں ساچشتہ ٹپاسن تو ساچشت بابدہ وتی پیش نہادہ ایر کنا او دومی ہماہت گو میان استمانی نقدکارانی مثالاں نقدی لیکانی حد و سیمسرانی تہا وتی جندے نکتہا دیمائی کارا دومی روے نگکارانی ارزش تو بستار ای حاترہ گیشترند کے آہاں وطا لفظاں کی لیکئی ہستو ای لیکا گو آہانی زمین و زبان و دودمانا گو ہم گرنچے ای وڑے نقدی نوشتاں کے دو شریباں یکی اشی پاد وتی زمینہ کلباں دومی اشیا گو مانا آفرینی و خیال آرائیا ساچشتی رنگا دروش میں کہ بلوچی لفظاں کا نگکاری رفتار سخت سستے نوکے زمانگا میں نگکار وتی وسا نوشتاں کی نوشتہ کاں بلے ساچشت بابتا وتی جند لیکا پیش کتنکا آیک ساچشتے گو میان استمانی زانتکارانی لیکہاں چاری تو ٹپاسی بلے ہمیں ساچشتہ وتی راجی نفسیات وتی دودمان پشدرا در جنگا زباہرے چوہ گشت کے یہ وڑے نوشتاں کانی بابتا میان استمانی قواس و زانتکار چوچو گشاں بلے وتی جندے لیکہ بابتا توک نوکے یہ نقد کے بلوچی زبانہ نوشتہ کنک بیگائیں منے ہچ مزانت خیالہ بلوچی نقد بنداتی سرپر حسابہ آتکوکاں بلے بلوچی لفظاں کی نقد بنہشت ہم گشگ نبی میں نگکاری بنہشت انگتا ہمائن کے کریم دشتیو امان اللہ گچکی وڑے زانتکاراں بنداتی دورہ ایر کتگو ماتنیگا آ دیما برد کتنا کتگ چیزیں مردوں مشاں تاثراتی نقد و رہگزی گپ نامداں بلے آہنی وتی وتی خیالاں نوکے دورہ بلوچی نقد کے نوشتہ کنک بیگائیں آ بید ازمی ساچشتانی قدر و قیمتا زانگا آہنی گشینگو پرریسگا ہنچو پا دیم نقدی لیکہاں گو ہمدب کنک بیگائیں چائی گپا پراموش کے نوکے زمانگے نگکار نوشتہ کانی اثر لفظاں کو وانوک یا وط نقد نودربران سرا چیچی بیتکاں نقدی نوشتاں کیے نویسگا پیسر وتی زانت و زانگے حد و ابیلانی زانگا پد ما وطا چا ساچشت کارے مزنامی و قواسی بیمو اثرا آجو بکنے اگاں چا بنداتا میں دلا ایگا نیشت کے منیر احمد بادینی بلوچی زانتکار و قواسیں گدار نویسیں او گنی پرواز ناگمان و نعمت اللہ گچکی مزن نام تریں آزمان کاراں عطا شاد و اللہ بخش بزدار بلوچی شاعری ہما نامت کے آہنی قد و بستار برز و بلندیں گڑا میں پادانی لرزگ چا اولی گاما بندات بھی نوشتہ کنگا پیسر وطا چاہی ترس و بیما آجو کنگلیے ای گپا شکی نیس کے کسے کسی شریانی پولگا دربیت آئیے عیب وط آشکار با ترا عیبانی چکا سنگونے شریاں وط سرگز کتنا کنے میتیو آرنالڈ گپ بگندے شمی دیما گوستگ آ نوشتہ کن کے لفظاں کی نقد مراد و مقصد لفظاں کے پہمگو دربرگے اگاں ماگوں دل پاکیا کسی توصیفہ بکنے آ میں ایرادی گپانی گوشدارگا ہوں جاڑی گوی کسی نازینک کے زان آ ساڑینک ہمزان ہمیں راہن کے مائی گپا رد ثابت کت کنے کہ بلوچیا نگکاری ای خاطرہ رواج نگب تک کہ بلوچیا نگکاری ای خاطرہ رواج نگب تک کہ بلوچ وتی توصیف و ستانی گوشدارگا و جاڑیے بلے نقد و اراد سگت نکا چوشیں گپاں بدبار گپ ہمیشہ تگا میں نقد و ارادانتا دلیل و وزن و محکم لیکا مانوی گڑا میں نقدی نگاہ میں درنگزی حق کا زانگ بھی
او کس بد برتھم نہ کان اگنا چکی چاچا او ککی کاکا نہ لفظاں کے دردائے ورا او نئے کے آہنی سرا گزران بیت کان اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران باد